هذول هالكنا كعديو والعالم كنا وش يبيع عذر بنا وش يبيع دماغته ما أنت كتير سلا سعاند واحد كيري أرجع يحس العالمي كه دولة الصومالية وما أنت بل حد هالكنا فردو هذا يتعرف فريد يحرد جنتي شلا يعني كل شورانا قردن وحوديار معي دماغته كستو أوشرته واحد كستو أو دولة لقى ترسلايو إلى سين لابلا أو ولال تنماء أو لو وذاهو أو نوس ما يهاي أو نور هاي يسكره أنا كقول هذا الله أو إنه قام بده إنسان أو والله يدنتين يوراجين كش غيرنا أي نبض حالك سوبرين أرى يا عيدا كسومال الله بحه عيدا كسومال الله سومال الله تبع عدو كهيل هذا الكيسو إلى علينا يا وأرى أي صوت ورس أرجع حدث الدور سير المشي في المكر جدي يبول الله بنايا عندما أرجع حسابه هي قوة سومالان من إيرانية كمرة بحاجة سومالان دافعية. مدحونها سومالان مصبيح عبد أيا كهذا الحالة ده مجال الله سعانه يشرك الجرادة ده بيله دجان داسي دجا وقص عدم مجال الله سعانه وحنا كجرابة يدباتون يمكن كدعي مجال الله سعانه وحنا كباقي جرادة ده شرك هالكاسوق صعدا إن يسوع صارن قامد حلقة لا سومالان نبتقلية ده دي حسيلوني ده دا كعو يمكن جيسته وحنا شجع إنك سومالان هان يديارو يهين وحكستوا تبشع قبان دتك دجان داسي سدوا كله وحنا شجع إن عيد مدى سومالان أنا صورت قلا هين إن دجان داسي كبحان وحنا dhowey doorkii shariif ka ciidamada Soomaaliland laga bixay gudaha magaaladaasi kadib markii garaad jaamac garaad Ismaaciil ugu baaqay in si shaqaaqooyinka magaaladaasi ka jira aanay u sii fidin in ciidamada Soomaaliland ay dibadda uga baxaan wuxuuna soo dhaweeyay doorkii ciidamada Soomaaliland madaxdoodu ay go'aankaasi ku aqbaleen dalkeenna maanta guud ahaan Ilaahay ma hadii jira waa nabad dhibaato ayaa ka jirta gobolka Sool gaar ahaan magaalada Lascaano dadka reer Soomaal oo ah hormoodkii Soomaaliland taariikhiyan hadii ay tahay iyo hadii maanta tahay ku suutan magaca Soomaaliland ee taariikhdiisa qaybta ugu weyn ku leh maanta dhibaato jirta waxaan isweydiinaynaa maxaa keenay waxa dooyo halkan aan ka cadeeyo oo caalamka uu sheegay cudur badan uu sheego dhibaatooyinka maanta ka jirta lascaanood waxa keenay argagixisada caalamiga ah dalyarada iyo dadka maanta mudaharaadka wada uma wadaan xumaan iyo nacayb ay u qabaan jamhuuriyadda Soomaaliland iyo dadka Soomaaliland oo dalkooda midna u qaba waxa maanta dhawahooda laga buuxiyay oo dhibaatooyin weyn abuuray argagixisada caalamiga ah waxay si gaadmaa ugu dishay muddo 12 sano ah 4 qof oo haldoorka Soomaaliland ah oo halkii dowladdu shaqaynayay kuwa taageera ayay si gaadmaa u dhigtay in badan argagixisada xiddada dhigtay oo kala hayd qorshe dheer oo strategic ah say dalka iyo gobolka khalkhal u gelin lahayd waxay abuurayeen nacayb ah waxa dishay dawladda dawladda Soomaaliland su'aal aan ka koobantay cid gaar ah ma aha marka waxa la abaarayay argagixisada u diyaar garoobaysay in ay burburiso maamulka iyo dawladda ka dhisan dalka kolba intii ay gaari karto muddo ayay qorshaha shaar walba u soo gashatay argagixisadu mar wuxuu gashanayaa shaar diiniya mar wuxuu gashanayaa shaar qabaa'ila mar wuxuu gashanayaa shaar qowyahana mar wuxuu gashanayaa shaar siyaasiya qayb wal oo bulshada abuu kula matalaya argagixisada iyo dadka fidmada wada waay maxay wada bini-aadmiga ilaahay oo awooday laba qaybood ilaahay jani cadaab u sameeyay dadka ilaahay qaar wuxuu ku abuuray inay samaha wadaan oo horumar wadaan oo nabad wadaan oo bini-aadmigu waxa dad iyo diin iyo dalba ku wanaagsan ka shaqeeya islaam markaa waxa la abuuray oo shaydaanku hoggaamiyaa mujtamac walba casri walba la joogaba waqti walba la joogaba in sharka ku foogan oo mar walba waxaa walaasan burburiskeeda u toobahaysa waa wax caalamka la soo noolaa la noolaan doona haddana jira waxa iyaga u faa'iido ah waxa ay doorayaan oo ah inay iyagu tooda oo qura ku maamulaan hadda mujtamaca ay fidmada ka dhex wadaan
إن بدل بين مغلا كلمة خوارج لهذا وفي الماضي أصحاب الصوت أحمرتي إيش كي يقولوا يبدأ أصحاب تقوى الوليد ما تتيرو كره دل والله وغيرين وتوشوه ذا أي أبو رأي في المضى كسعو تلس عرض ما هو ذا شعب كسومالا دمان تو شعب كوه كريل مديه وعدد وراك دونيه وراك يبقوا لنمانا إلا أو ياشو كسورك مجري لقمنا في الأيام واحد عضوك شركة ما احنا قاماتك إلا سعانوت كسعو ذا وحان كرر وحي لقره تين شري عذوها مضح لقامات كستا تذكرتوا إسلاما عيد كستوا وحقنا نساء شرار كامل حرقمات وضياش فريان وحقتها ليا مروا ربان نابات وذيكير مدنمو إيا إنفد مدى الورتو كما دوانان دورو شركة الأسعار وحقرت كي إسلام سويتو إسعار واركا أيو إن أي صوصاري دوران وحي دلك جمهورد سومالان تذكيسة إيا دلك إنه أدارة وقهرت لفد مبوئي كما فرنا إلى البلاي كصورة دولة الصومالية ومعتها بل حيث ذلك فرده حتى يتعي فرنت إيا حردتين تيشالي لأن كل تورانا قردان وحاو ديارنا هاي لما تكست أو ترته وحكست أو دولة دلقة ترسل هايو إلا يسين نابادة والوالال تنماء والله وذاقو والله سمية هاي ونور الهي سكارة أنو كغوالا هذا الله أو إنقوم بداية السن ووالمو يدنتين يوراقين كشغيرين أي نمد حالة تكسو عرينو وحن كسور جيدنا أن دورد النهاي قف كستو وشرية في الموضة قف كستو وبرايه السيدي قف كستو وديدن نظامك يهرو مرك أرنت اللقوع العليا أدتك اللقوع دقال القليا الدورد أدتك هذا الشيء وحوار ذاتك أرنت أرخوا يستوي وحيوبا أنتها أرنت حقيقية وهي هور إمان إيسا إلا أن إسلاح الله إن سومالي لان وحقارت كيدا أرنت الله العسية وضا هي دولد أي أرنت أقول إذنيا فقاريها أي كل صوبر لك لك وضا هذا الهايين إلا أن إسلاح قابنو عدو تودور يسكو كان ديرو إن أعلو لك نقولان أنك قبا صوامنا دولد وحي يشاو عدان كيدا كورمان كي ديري أو هاي أو مغير إلى ذلك أسكتوا لكن أنا لو بقول لك في المضوع وحالي هاي تذكى خيال صور مانتا لبعتها تشرتا وإلى أنه نبذك بدلة وإلى أنه مقالة دقنا شو كسو عرينا وإلى عروبت إسكو كي تمادا وإلى أي تمادا أسبطال كي يعني يقيس لها وإيو تيتصو أي نوات اللي بتقول أنه قلا مجرتو أرجع عيدك السومالي هذا بحه عيدك السومالي ناد بعده وكيل عيد الكيسوين علينا يا وأرجع أي صوت ورسا أرجع حدث الدور سير المشى في المكر جدي يبول الله بنا يا عيدك أرجع حسابه إياه كوا السومالي ناد منو إيران يا كمرة بحه السومالي دافع يا وحقوس الجبريل يا باق عنا بضع وين نوحين وقفنا أنا ما يسنو oo dhibaatooyinka hore uga baxro ayaanu diyaar u nahay waxaanu hadda qayaadadka nabad ka shaqeynaya dadka arinta aad iyo aad u dadaalaya waxa ka soo noqday shalay gudoomiyaha golaha wakiilada oo hadda halkan ka hadlay war wanaagsan iyo waayelimo iyo si looga hawl galo oo aad iyo aad isu xakameeyay cid waliba ayaanu ka wada hadlay taasan ku shaqeynaynaa ciidamada Soomaalida jooga Soomaaliya waxaan ku amaanaya إلى موجيين إلى عدد ورد غرابة يعني أهريدت كالسومال لأن تتقلمين واحد موجيين إلى الرسول عدد كورديهين وحنانين أيان وإيقا كورد حتى أرده إلى أيهين أنا إيقا أقول كرن وحمارة إيا لباتا ودعي كرسان مرر بضن وإسكول عام إذا مدى أمنغ إيا تدك ما هو بحر قسي كان عضي برعي كان عضي عرقابي كان عضي بيرمي كان عضي وايو حارعة حاول عيط تذكر حاي أردها سرعة عيسى وحاول عيسى مركب مظاهرات يس في كذا ويمادو أنا يرى يدل حب عيسى الدمير يان دور الدمير يس هاي هذه الدورة حين كان هو كارت أو وارو لكن ما هيصنو قلب كلا يدام حا قلب كله قرت الوين
بدارة كالغورتي ما هي سنة أول دي دي نمريهن مركا وحيد عاي يداد كالتين وان كحونا وكتع سيرين هادر وكتع سيرين كبعد مركا مشكلة سياد كاتين عيدة كروحة بيستاقي بنانك سيو دوت كالغورت قلوان اسكول وحان قصو قبقبين يا عارت الاسعانود وحان مباقينا نباد ولا هذا يا ولا تنام الكرمان من دوا حقيقة تذكر سومال اللي هذا هذا وايس كودل وايس كودن وايس كودد ما كلام عارب كلام انت من دخو كلام عارب كلام ورسم سعيد علي ورك وربه انت اس بي سي مقاله دهر جيزة كفرحي ايل كاكا سحبت هذا يقرابة دهضا ولسو دك ابكا دهب شيل سياد سفودو لعقو قدرتو مرك أدلس ودكتو أبليكيشن كدهب شيل إعد لعكة ديريسو استعمال كورك خدمة لآنت إي تري فري وكو سهلية إن ستح تجير وغور ريا إعد لعكة ديريسو آن وح خدمة أهلقا قادم دهب شيل هول فضايدية هاقة مالية ديت